إلى حضرة روح نبينا وشفيعنا مصطفى محمد صلى الله عليه وسلم. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. بسم الله الرحمن الرحيم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم.
لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. إلهي أنت مقصودي ورضاك مطلوبي. إلهي أنت مقصودي ورضاك مطلوبي. إلهي أنت مقصودي ورضاك مطلوبي. بسم الله الرحمن الرحيم. اللهم صل على سيدنا محمد عبدك ورسولك وعلى المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات. اللهم صل على سيدنا محمد عبدك ورسولك وعلى المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات. اللهم صل على سيدنا محمد عبدك ورسولك وعلى المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات.
اللهم صل على سيدنا محمد عبدك ورسولك وعلى المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات. اللهم صل على سيدنا محمد عبدك ورسولك وعلى المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات. اللهم صل على سيدنا محمد عبدك ورسولك وعلى المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات. اللهم صل على سيدنا محمد عبدك ورسولك وعلى المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات. اللهم صل على سيدنا محمد عبدك ورسولك وعلى المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات. اللهم صل على سيدنا محمد عبدك ورسولك وعلى المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات. اللهم صل على سيدنا محمد عبدك ورسولك وعلى المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات. اللهم صل على سيدنا محمد عبدك ورسولك وعلى المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات. اللهم صل على سيدنا محمد عبدك ورسولك وعلى المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات. اللهم صل على سيدنا محمد عبدك ورسولك وعلى المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات. اللهم صل على سيدنا محمد عبدك ورسولك وعلى المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات. اللهم صل على سيدنا محمد عبدك ورسولك وعلى المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات. اللهم صل على سيدنا محمد عبدك ورسولك وعلى المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات. اللهم صل على سيدنا محمد عبدك ورسولك وعلى المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات. اللهم صل على سيدنا محمد عبدك ورسولك وعلى المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات. اللهم صل على سيدنا محمد عبدك ورسولك وعلى المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات. اللهم صل على سيدنا محمد عبدك ورسولك وعلى المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات. اللهم صل على سيدنا محمد عبدك ورسولك وعلى المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات. اللهم صل على سيدنا محمد عبدك ورسولك وعلى المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات. اللهم صل على سيدنا محمد عبدك ورسولك وعلى المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات. اللهم صل على سيدنا محمد عبدك ورسولك وعلى المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات. اللهم صل على سيدنا محمد عبدك ورسولك وعلى المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات. تقبل الله. അല്ലാഹു സ്വീകരിച്ച് അർഹമായ പ്രതിഫലം നമുക്കെല്ലാം അല്ലാഹു നൽകി അനുഗ്രഹിക്കട്ടെ. പരിശുദ്ധമായ റജബിന്റെ 5-ാമത്തെ ദിവസത്തിലാണ് നാം നിലകൊള്ളുന്നത്. അല്ലാഹു പൂർണ്ണമായും സ്വീകരിച്ച് അർഹമായ പ്രതിഫലം നമുക്കെല്ലാം അല്ലാഹു നൽകി അനുഗ്രഹിക്കുമാറാകട്ടെ. ഈ മജ്ലിസിൽ പങ്കെടുത്തുകൊണ്ടിരിക്കുന്ന മുഴുവൻ വീടുകളിലും അല്ലാഹു ഖൈറും ബറക്കത്തും ഐശ്വര്യങ്ങളും അഭിവൃദ്ധികളും ഒക്കെ അല്ലാഹു എത്തിത്തരുമാറാകട്ടെ. ഒരുപാട് ആളുകൾ ദുആ വസിയ്യത്തുകൾ അറിയിച്ചവരുണ്ട്. കടങ്ങൾ വീടാനും രോഗങ്ങൾ മാറാനും കണ്ണിന്റെ കാഴ്ച തിരിച്ചു കിട്ടാനും അതുപോലെ മുറാദ് ഹാസിലാകാനും അതുപോലെ മക്കളുടെ പനി മാറിക്കിട്ടാനും അതുപോലെ തന്നെ ഒരുപാട് വിഷമങ്ങൾ പറഞ്ഞ ഒരാളുമുണ്ട്. അള്ളാഹു അവരുടെ ഉദ്ദേശങ്ങളൊക്കെ അള്ളാഹു സാധിപ്പിച്ചു കൊടുക്കട്ടെ. വിഷമങ്ങളെല്ലാം അള്ളാഹു മാറ്റി കൊടുക്കട്ടെ. പവിത്രധന്യമായ പരിശുദ്ധമായ റജബിന്റെ മാസത്തിന്റെ ബറക്കത്ത് കൊണ്ട് അള്ളാഹു അവരുടെ ഉദ്ദേശങ്ങളൊക്കെ പൂർണ്ണമായും അള്ളാഹു മാറ്റി സന്തോഷങ്ങൾ നിറഞ്ഞ ജീവിതം അള്ളാഹു അവർക്കും നമുക്കും അള്ളാഹു നൽകി അനുഗ്രഹിക്കട്ടെ. രോഗങ്ങൾക്കെല്ലാം പൂർണ്ണമായ ശമനം അള്ളാഹു കൊടുക്കട്ടെ.
പൂർണ്ണമായ സലാമത്ത് അല്ലാഹു എല്ലാവർക്കും നൽകി അനുഗ്രഹിക്കട്ടെ. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. ഖുൽ ഹുവല്ലാഹു അഹദ് അല്ലാഹുസ് സമദ് ലം യലിദ് വലം യൂലദ് വലം യകുൽ ലഹു കുഫുവൻ അഹദ്. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. ഖുൽ ഹുവല്ലാഹു അഹദ് അല്ലാഹുസ് സമദ് ലം യലിദ് വലം യൂലദ് വലം യകുൽ ലഹു കുഫുവൻ അഹദ്. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. ഖുൽ ഹുവല്ലാഹു അഹദ് അല്ലാഹുസ് സമദ് ലം യലിദ് വലം യൂലദ് വലം യകുൽ ലഹു കുഫുവൻ അഹദ്. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. ഖുൽ അഊദു ബിറബ്ബിൽ ഫലഖ് മിൻ ശർരി മാ ഖലഖ് വമിൻ ശർരി ഗാസിഖിൻ ഇദാ വഖബ വമിൻ ശർരി النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. آمين. الحمد لله رب العالمين حمدا يوافي نعمه ويكافي مزيدا. اللهم صل على رسولك سيدنا محمد وعلى آل سيدنا مولانا محمد. അർഹമുർറാഹിമീനായ അല്ലാഹുവേ, ഞങ്ങളെ നീ സ്വീകരിക്കണേ അല്ലാഹ്. പരിശുദ്ധമായ റജബിന്റെ ദിനരാത്രങ്ങളിലാണ് ഞങ്ങളുള്ളത്. ഞങ്ങൾ ഇത്രയും നാളും റഹ്മാനെ മുടങ്ങാതെ ദുആഉൽ ഖർബ് ചൊല്ലുന്നുണ്ട്. സ്വലാത്തുകൾ കുറഞ്ഞതാണെങ്കിലും ഞങ്ങൾ ചൊല്ലുന്നുണ്ട് റഹ്മാനെ. അന്നു മുതൽ ഇന്ന് വരെയും നിന്നിലേക്ക് ഞങ്ങൾ കരങ്ങളുയർത്തുന്നുണ്ട് അല്ലാഹ്. ഞങ്ങൾ എവിടെയും ഒരു മേഖലയിലും നീ പരാജയപ്പെടുത്തല്ല അല്ലാഹ്, നിരാശപ്പെടുത്തല്ല റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, ഞങ്ങളെയൊക്കെ നീ വിജയിപ്പിക്കണേ അല്ലാഹ്, വിജയിപ്പിക്കണേ റഹ്മാനെ. ഞങ്ങളുടെ എല്ലാ മേഖലകളിലും ഉയർച്ച നൽകണേ അല്ലാഹ്, ഉയർച്ച നൽകണേ അല്ലാഹ്. ഞങ്ങളുടെ പാവങ്ങളെല്ലാം പുറത്തു വരണേ അല്ലാഹ്, പാവങ്ങൾ പുറത്തു വരണേ റഹ്മാനെ. ഞങ്ങളുടെ മാതാപിതാക്കളുടെ പാവങ്ങൾ പുറത്തു കൊടുക്കണേ അല്ലാഹ്. ഞങ്ങളുടെ ഉസ്താദുമാരുടെ പാവങ്ങൾ പുറത്തു കൊടുക്കണേ അല്ലാഹ്. ഞങ്ങളുടെ ശിഷ്യഗണങ്ങളുടെ പാവങ്ങൾ പുറത്തു കൊടുക്കണേ അല്ലാഹ്. ഞങ്ങളുടെ ഭാര്യസന്താനങ്ങളുടെ പാവങ്ങൾ പുറക്കണേ റഹ്മാനെ. എല്ലാവരുടെയും മുഴുവൻ പാവങ്ങളും പുറത്തു തന്ന് നീ ഞങ്ങളെ സഹായിക്കണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, രോഗങ്ങൾ കൊണ്ട് പ്രയാസപ്പെടുന്ന ഒരുപാട് ആളുകൾ ഈ മജ്‌ലിസിലുണ്ട്. പല വിധേനയുള്ള രോഗങ്ങളാണ് റഹ്മാനെ. കണ്ണ് സംബന്ധമായ രോഗങ്ങളുള്ളവരുണ്ട്, പനി ബാധിച്ചവർ പ്രയാസപ്പെടുന്നവരുണ്ട്. അല്ലാഹുവേ, അങ്ങനെ പല വിധേന രോഗങ്ങൾ, മാരകമായ രോഗങ്ങൾ കൊണ്ട് പ്രയാസപ്പെടുന്നവരുണ്ട്. എല്ലാ രോഗങ്ങളും പൂർണ്ണമായ ശമനം കൊടുക്കണേ അല്ലാഹ്. പൂർണ്ണ ആജിലായ കാമിലായ ശമനം കൊടുക്കണേ അല്ലാഹ്. എല്ലാവിധേനയും സഹായിക്കണേ അല്ലാഹ്. ഒരു മേഖലയിലും പരാജയപ്പെടുത്തല്ല റഹ്മാനെ. നിഅമത്തുകൾ, അനുഗ്രഹങ്ങൾ നീ വർദ്ധിപ്പിച്ചു തരണേ റഹ്മാനെ. കടങ്ങളുള്ളവർ റഹ്മാനെ എല്ലാം നീ വീട്ടിൽ കൊടുക്കണേ അല്ലാഹ്. അതിനുള്ള വഴികൾ കാണിച്ചു കൊടുക്കണേ അല്ലാഹ്. ഒരു മേഖലയിലും ഞങ്ങളെയോ ആരെയും നീ പരാജയപ്പെടുത്തല്ല റഹ്മാനെ. വേണ്ടതൊക്കെ ഞങ്ങൾക്ക് നൽകണേ അല്ലാഹ്. ഞങ്ങൾ ഇറങ്ങിത്തിരിച്ച കാര്യങ്ങളെല്ലാം വിജയത്തിലാക്കണേ തമ്പുരാനെ. അല്ലാഹുവേ, കടങ്ങൾ വാങ്ങിച്ചത് വീടിന്റെ പണി തുടങ്ങാനാണ്, പൂർത്തീകരിക്കാനാണ്, മക്കളെ കെട്ടിക്കാനാണ്, ഹോസ്പിറ്റലിൽ കൊടുക്കാനാണ്. അല്ലാഹുവേ തമ്പുരാനെ, ഇതിനെല്ലാം പരിഹാരം നീ കാണിച്ചു തരണേ അല്ലാഹ്. ഞങ്ങൾ ദൂർത്തടിക്കാൻ വേണ്ടി കടമെടുത്തിട്ടില്ല, ഞങ്ങൾ മദ്യപിക്കാൻ കടമെടുത്തിട്ടില്ല. അല്ലാഹുവേ, ഞങ്ങൾക്ക് റഹ്മാനെ അമിത ഉപയോഗത്തിന് ഞങ്ങൾ കടമെടുത്തിട്ടില്ല. അല്ലാഹ് തമ്പുരാനെ, ഞങ്ങളൊക്കെ നീ സഹായിച്ച് വേണ്ടതെല്ലാം നൽകണേ തമ്പുരാനെ. നിഅമത്ത് വർദ്ധിപ്പിച്ചു തരണേ, ഖൈറ് നൽകണേ, ബർക്കത്ത് നൽകണേ, ഐശ്വര്യം നൽകണേ, സന്തോഷം നൽകണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, പടച്ച തമ്പുരാനെ, പലരും ഞങ്ങളുടെ മജ്‌ലിസിൽ ദുആ വസിയത്തുകൾ അറിയിച്ചവരുടെ മുറാദുകൾ ഹാസിലാകണം. അല്ലാഹുവേ, മുറാദുകൾ ഹാസിലാക്കി കൊടുക്കണേ അല്ലാഹ്. എന്തുദ്ദേശമാണോ റഹ്മാനെ വരും മജ്‌ലിസുകളിലെല്ലാം മുറാദ് ഹാസിലായതായി സന്തോഷം അറിയിക്കാനുള്ള എല്ലാവിധേനയും റഹ്മാനെ അതിന്റെ സാഹചര്യങ്ങൾ ഒരുക്കണേ അല്ലാഹ്. ഞങ്ങളെ നീ ഫലമുള്ള മജ്‌ലിസാക്കണേ അല്ലാഹ്. പ്രാർത്ഥനയ്ക്ക് ഉത്തരമുള്ള മജ്‌ലിസാക്കണേ തമ്പുരാനെ. സ്ഥിരമായി കുറഞ്ഞ ആളുകളാണെങ്കിലും സ്ഥിരമായി പങ്കെടുത്തുകൊണ്ടിരിക്കുന്ന മജ്‌ലിസാണ് അല്ലാഹ് റഹ്മാൻ. ഏതൊരു കാര്യവും നിന്റെ മഹാന്മാർ പഠിപ്പിച്ചിട്ടുണ്ടല്ലോ. പതിവായി ചെയ്യുമ്പോൾ അതിന്റെ ഫലങ്ങൾ ഉണ്ടാവും തമ്പുരാനെ. നീ ഫലങ്ങൾ കാണിച്ചു തരണേ അല്ലാഹ്. അല്ലാഹ് പടച്ച തമ്പുരാനെ, ഞങ്ങളൊക്കെ നീ അനുഗ്രഹിക്കണേ, സഹായിക്കണേ, നിഅമത്തുകൾ വർദ്ധിപ്പിച്ചു തരണേ റഹ്മാനെ. വീടിന്റെ പണി തുടങ്ങി വെച്ചവർ പൂർത്തീകരിച്ചു കൊടുക്കണേ അല്ലാഹ്. തടസ്സങ്ങൾ തട്ടി നീക്കണേ, കണ്ണേറുകൾ അതിനെ നിഷ്ഫലമാക്കി കളയണേ റഹ്മാനെ. വീടിന്റെ പണി തുടങ്ങാൻ ആഗ്രഹിക്കുന്നവർക്ക് നീ തുടങ്ങാനുള്ള സാഹചര്യങ്ങൾ അനുകൂലമാക്കി കൊടുക്കണേ അല്ലാഹ്. അല്ലാഹ് അതിനുള്ള സാമ്പത്തികം എത്തിക്കണേ അല്ലാഹ്. കടങ്ങൾ വീട്ടിൽ കൊടുക്കണേ റഹ്മാനെ.
മക്കളില്ലാത്തവരുണ്ട്, മക്കളെ കൊടുക്കണേ അല്ലാ. സ്വാലിഹീങ്ങളായ മക്കളെ കൊടുക്കണേ അല്ലാ. കൊടുത്ത മക്കളെയൊക്കെ സ്വാലിഹീങ്ങൾ സ്വാലിഹാത്തുകളിലും പെടുത്തണേ തമ്പുരാനെ. അല്ലാഹുവേ പടച്ച തമ്പുരാനെ, ഗർഭിണികളായവരുണ്ട്, സുഖപ്രസവം കൊടുക്കണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ വിവാഹപ്രായമെത്തി നിൽക്കുന്നവരുണ്ട്, അവർക്ക് അനുയോജ്യരായ ഇണകളെ എത്തിച്ചു കൊടുക്കണേ അല്ലാ. തൊഴിലില്ലാത്ത ഒരുപാട് ആളുകളുണ്ട്, ഭർത്താക്കന്മാരുണ്ട്, ചിലരുടെ മക്കളുണ്ട്, അങ്ങനെ ഒരുപാട് ആളുകൾ സഹോദരന്മാരുണ്ട്. അല്ലാഹുവേ അവർക്കെല്ലാം നീ പൂർണ്ണമായും എത്രയും പെട്ടെന്ന് അനുയോജ്യമായ തൊഴിൽ അവർ ഉദ്ദേശിക്കുന്നതിനേക്കാൾ എളുപ്പത്തിൽ എത്തിച്ചു കൊടുക്കണേ അല്ലാ. തടസ്സങ്ങൾ തട്ടി നീക്കി കൊടുക്കണേ അല്ലാ. തൊഴിൽ കൊടുക്കണേ റഹ്മാനെ. ഹലാലായ സമ്പത്ത് ധാരാളമായി വർദ്ധിപ്പിച്ച് നൽകണേ അല്ലാ. അല്ലാ, ഞങ്ങളെയൊക്കെ നീ സ്വീകരിച്ച് നിനക്ക് ഇഷ്ടപ്പെട്ട ദാസന്മാരിലും ദാസിമാരിലും ഉൾപ്പെടുത്തണേ അല്ലാ. പൊന്നാര ഹബീബായ മുഹമ്മദ് റസൂലുള്ളാഹി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ ജിവാറിൽ എത്തിക്കണേ അല്ലാ. അവിടുത്തെ ശഫാഅത്തിൽ ഉൾപ്പെടുത്തണേ അല്ലാ. അവിടുത്തെ ഹൗദുൽ കൗസർ കുടിപ്പിക്കണേ അല്ലാ. അല്ലാഹുവേ, ഞങ്ങൾ മരിക്കുന്നതിന് മുമ്പ് ധാരാളം നന്മകൾ ചെയ്തു വെച്ച് മരിക്കാനുള്ള സൗഭാഗ്യം നൽകണേ അല്ലാ. അല്ലാഹുവേ, ദുആഇനെ നീ സ്വീകരിക്കണേ അല്ലാ. മരിക്കുന്ന സമയം ഈമാനുള്ള മരണം നൽകണേ അല്ലാ. പെട്ടെന്ന് മരിപ്പിക്കല്ല അല്ലാ. അപകടങ്ങളിൽ പെടുത്തല്ല അല്ലാ. അത്യാഹിതങ്ങളിൽ പെടുത്തല്ല അല്ലാ. ആപത്ത് മുസീബത്തുകളിൽ പെടുത്തല്ല റഹ്മാനേ. اللهم بارك لنا في رجب وشعبان وبلغنا رمضان ووفقنا فيه للصيام والقيام وتلاوة القرآن وسائر الخيرات مع الصحة والعافية يا ذا الجلال والإكرام. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. آمين برحمتك يا أرحم الراحمين. الحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. اللهم صل على سيدنا محمد والآل أهل البيت سلم. ബഹുമാനികളെ, നിങ്ങൾക്കുണ്ടാകുന്ന അനുഭവങ്ങൾ കമന്റ് ബോക്സിലൂടെ അറിയിക്കുക. എല്ലാവരും പരസ്പരം ദുആ ചെയ്യുക. എല്ലാ കാര്യങ്ങളും വിജയത്തിലാവാൻ വേണ്ടി എല്ലാവരും പ്രയത്നിക്കുക. അല്ലാഹു തൗഫീഖ് ചെയ്യട്ടെ. അസ്സലാമു അലൈക്കും വറഹ്മത്തുള്ളാഹി വബറകാതുഹു.